السلام علیکم۔ فیس بک و یوٹیوب چینل ءَ گوں طارق سخی۔ گلیں چاروکاں، مرچیگیں مئے سرحال انت امیت۔ امیت یک انچیں چیزے کہ تیوگیں دنیا ہمے امیت ءِ سرا اوشتاتگ۔ شما باز رندا اشکتگ کہ دنیا امیت ءِ سرا انت۔ و شما اے گپ ہم اشکتگ کہ ناامیتی گناہ انت۔ پرچہ اے گپ ءَ جناں؟ اے گپ ءِ گوشگ ءِ مطلب ہمیش انت کہ زندگی ءِ توکا کدی وتی امیت ءَ یلہ مہ دے۔ اگاں چر تئی دستا چی امیت شت، تو امیت یلہ دات، تو ہچ و کسا چی ہچ امیت ندارے۔ اگاں دگرا چی امیت ندارے، مدار، بلے وتی جندا چی ضرور امیت بدار۔ پرچا کہ بازیں مردم تو دیتگ کہ ہر وہدا آ ہمے کپ و نرنڈے توکا انت کہ منی کرا ہچ نی، ما ہچ کت نکیں، ما دیمترا شت نکیں، ما یک بلاہیں مردمے بوت کت نکیں۔ اگاں تو وتی ذہن ءِ توکا اے امیتا بدارت کہ ما ہچ کت نکیں، گڑا تو زندگی ءَ ہچ کت نکنے۔ اے گپ ءَ منی یات بدار کہ تو گوشت ما ہچ کت نہ کئیں، تو وتی جندا چہ ناامیت ئے کہ منی دستا ہچ بوت کت نہ کنت۔ ما یک سوبمندیں مردمے بوت کت نہ کنی، گڑا تو زندگی ءَ کدی بھی سوبمند نہ بئے۔ سوبمند بوگ ءِ واسطہ المی انت کہ تئی سوچ و فکر، ہما پگر کہ تو جنے، آ ہم امیتا چہ کم مہ بیت، بلکہ امیتا چہ پر بہ بیت کہ ہر وہدا تو ہمے ہیالا وتی ذہن ءِ تہا بدار کہ پلانی چو کتگ، گڑا من پرچا کت نہ کیں؟ پلانی کتگ، من ہم اے چیزا کت کنی۔ اگاں تو وتی جندا چہ ناامیت بے کہ آئی ءَ کتا بلے منی گوما نبی، تو زندگی ءَ لوگا وتی ءَ نشتگے، نہ سرے، ہچ نہ کنے، وتارا ناامیت کتگ، گڑا تو ہچ کت نہ کنے۔ اگاں زندگی ءِ تہا ترا سوبمند بیگی انت، گڑا تو ہما سوبمندیں مردمانی امیت ءَ بدار، ہماہاں بچار، وتی ذہن ءِ توکا، وتی دل ءِ توکا ہمے امیت ءَ ایر بکن کہ من کت کنی، اے کار منی گوما بی، منی زی کہ شر نہ بوتگ، بلے منی باندات شر بی، منی مرچی کہ شر نہ ایں، بلے منی باندات الما شر بی۔ گڑا تو یک سوبمندیں مردمے بے۔ بلے اگاں تو ناامیت بے کہ من ہچ کت نہ کیں، منی گوما ہچ نہ بی، گڑا تو زندگی ءَ سوبمند نہ بے۔ سوبمند بوگ ءِ واسطہ یک سوبمندیں و امیتا چہ پریں ہیالے ہم دارگ لوٹیت۔ یک نودربرے چکاسا سوبمند مہ بیت یا وتی چکاسا کم نمبر بگیت، آ اگاں ناامید بہ بیت کہ ما ہچ کت نہ کیں، گڑا آئی دستا ہچ نہ بیت۔ آ آؤکیں چکاسا چدو چہ کمتر نمبر گیت۔ بلے اگاں آ ہمے امیت ءَ داریت کہ اے چکاس منی شر نہ بوتگ، بلے دیمتر ءِ چکاس منی الما شر بیت، پرچا کہ آ ہمے امیت ءَ دارگا انت۔ انچو کہ مات و پت و آنی چک، انو اگت کسی امیت داری، تا آ چک چہ ماتا پتا بداری و پت چہ چکا بداری۔ دگہ کسا چہ امیت مدار کہ پلانی منی واسطہ کن، پلانی منی واسطہ کن، آ منی واسطہ کن، اے منی واسطہ کن، آ منا داں، اے منا داں، نہ، کس کسا را نہ داں۔ اگاں تو امید دارے، تو ہمے مات و پت و چک ہمے چپ و چاگردے توکا بگرد، ہمدا چہ امید بدار، دگہ کسی امیتا مدار، دگہ کسی واسطہ منند۔ گڑا ہمودا کہ ترا ناامیتی رسیت، گڑا اودا تو سک دل پروش بے۔ بہتر ہمیشی کہ وتی جندے سرا بھروسہ بکن، وتی دستانی سرا بھروسہ بکن، وتی جندے سرا امیت بدار کہ من اے کارا کت کنی، من اے کارا کنی، گڑا تو کنے۔ بچا مات و پتا چہ دوستریں ہچ مردم دگہ نیست چکے واسطہ۔ چکے دوستریں مردم چکے مات و پتا۔ و مات و پتا دوستریں مردم آئیے چکے یا آئیے چک انت۔ بلے تو بچار کہ ہمے مات و پت وہدے کہ دنیا چہ برو انت، بندات مردم را سک توریت، بلے وہدے ہمراہیا گوں تو آہاں انچو بیال کنے کہ گوشے زندگی ء کدی پجا نیارتگ انت۔ ماہے، 2 ماہ، 6 ماہ، سالے، 2 سال۔ چے یک انچیں لہتیں چک است کہ آ مات و پتاں وتی زندگی ء بیال مکن انت، بلے گیشتر مردم انچو باں، پرچا کہ امید ختم بوت۔ ہما امید کہ یکے ء دومی ء گوں داشتگ ات، آ امید ہلاس بوت۔ امید کہ ہلاس بیت، زندگی نہ اوشتیت، زندگی دیما روت۔ ہما ناامیتیں مردم کہ ہرچی ہستنت، اگاں آ وتارا ناامید کننت کہ چمدا چی منی زندگی ختم، ہلاس، چو نہ انت۔ زندگی کسی ء واسطہ نہ اوشتیت۔ اگاں تو ناامیت بے، زندگی ترا گیشتر نقص و تاوان دنت۔ یک روچے من یک ڈاکٹرے ء لکھتگیں چیزے وانگا اتوں کہ آئی ء وتی یک نادراہی ء بابت ء لکھتگ ات۔ آ گوشگا ات کہ یک نادراہی منی کرا اتکگ کہ آ کینسر ء شومک ء نادراہی بوتگ۔ من ء آئی آپریشن کتگ و آرا ہمے امید داتگ کہ تو نوں شر بے، تئی آپریشن بوتگ۔ نادراہ شتگ، 6 ماہ رند پدا اتکگ۔ من چارتگ کہ ہما شومک ء پدا جہ جتگ۔ من پدا آئی آپریشن کتگ و آرا پدا ہمے امید داتگ کہ ہما جہ جتگیں جاگہ من در کتگ انت، برتگ انت، نوں تو شر بے۔ نادراہ منی کرا چہ شتگ، بلے 4 ماہ رند پدا اتکگ۔ بلے نوں من چارتگ کہ نوں آئی ء آپریشن ہوں بوت کت نہ کنت۔ بلے آئی ء نادراہ را ناامید چہ وتا چہ نہ کتگ۔ تو آئی ء نادراہ را ہمے گپ گوش، آ گوشگائیں کہ ما ہمے گپ گوشتگ کہ نوں تئی آپریشن بوت کت نہ کنت۔ نوں ترا دوا درمان دیاں تو ہمے شمبوار شر بے۔ بلے آ نادراہ سرپد بوتگ کہ دو رندا منی آپریشن بوت، 6 ماہ بعد پدا اتک، 4 ماہ بعد پدا اتک۔ نوں امید ہمیش انت کہ ناامیتی انت۔ آ چہ ہما ڈاکٹر ء کرا ناامید بوتہ، در اتکہ شتگ۔ تو ہمے ڈاکٹر گوشی کہ چیزے وہدا رند من پدا ہمائی ء لوگا فون کتگ و جست کتگ کہ پلانی چون انت؟ تو آئی لوگی ء منا گوشتگ کہ ڈاکٹر صاحب، تئی کرا کہ در اتکا اتکگ، اولی ہپتگ ء توکا آئی دنیا ء چہ شتگ، پرچا کہ آئی گپ ء سرپد بوت، آ ناامید بوت۔ آ سرپد بوت کہ نوں چہ ناامیتی ابید دگہ ہچ نیست۔ ساری ءَ ہمے امیت ءِ توکا ات کہ ما شر بیں، شر بیں، مرچی، باندا، دیمترا۔ بلے آخری ءَ گڈی ءَ آئی ءَ زانت کہ نوں منی شری دروگے، نوں من شر بوت کت نہ کنیں۔ تو آئی ءَ امیت، انچو گوشاں کہ امیت ءِ دامن یلہ دات۔ آئی ءَ کہ یلہ دات، زندگی ہوں آئی ءَ چہ زہر کت۔ گلیں چاروکاں، کدی بھی ناامیت مہ بے، کدی بھی ناامیت مہ بے۔ و دگرا چہ امیت ہوں مدارے۔ شمئے ویڈیو چارگ ءِ باز باز منت واراں۔ منی ویڈیو ءَ لائک، سبسکرائب و شیئر بکنے و ہمے گھنٹی ءِ جنگ ءَ بے حال مہ بے۔ شمئے باز باز منت وار۔